سبحان اللہ جوانی مانو جی کیا بات ہے بھائی کیا بات ہے اے ہاتھ نجف دے والی دی زرین المس ہوئے لو جی ہے طبیعت علی اکبر دے نوکر جتنے بیٹھے ہو تسی سارے اجازت دیو تے میں علی اکبر پڑھا گیارہویں شب حسین زادہ گیارہویں شب حسین زادہ رسول بن کر اتر رہا ہے سلام ہے یار تھوڑے نہ ہاتھاں بہت مہربانی میں نے پتہ ہے بھی سارے بندے ایسی اگلہ نہیں سن دے لیکن جڑے سنو تھوڑی عزت نو کروڑ سلام گل کڑی پیادہ گیارہویں شب حسین زادہ رسول بن کر اتر رہا ہے گیارہویں شب حسین زادہ رسول بن کر اتر رہا ہے گیارہویں شب حسین زادہ رسول بن کر اتر رہا ہے گیارہویں شب چاچا پکھی والے ہن مہربانی کری تھوڑی جئی پڑھیے جی فرد ثانی پڑھیے علی اکبر دے نوکر شب حسین زادہ رسول بن کر اتر رہا ہے گیارہویں شب حسین زادہ رسول بن کر اتر رہا ہے جہاں میں اکبر کے خال و خد سے نبی کا چہرہ نکھر رہا ہے علی اکبر دے نوکر نال میری گل لے علی اکبر دے ماتمی ضرور بولے سارے بولو حیدری بھائی کیا بات ہے بھائی کیا کہنے جہاں میں اکبر کے خال و خط سے نبی کا چہرہ نکھر رہا ہے نہنو ہوا واہوا نہنو دے ترجمے شیر لو جی اے داد جے پورے قصیدے چے جیڑی میری داد ہے نہنو ہوا واہوا نہنو دا ترجمہ پتہ بھی لگدا جے پیا میں کی پہ پڑھنا نہنو ہوا واہوا نہنو دا ترجمہ تاریخ والے بندے مطالعے والے بندے بیٹھے ہو نہنو ہوا واہوا نہنو دے ترجمے چ میں شعر پڑھن لگا کون علی اکبر گل کڑی پیا دا عجیب ہے راز نہنو ہوا عجیب یہ لفظ مل رہا ہے میں سلام کرن لگا سلام کرن لگا علی اکبر دے نوکر سر چویا ہے نہنو ہوا واہوا نہنو دا ترجمہ گل کڑی پیا دا عجیب ہے راز نہنو ہوا عجیب یہ لفظ مل رہا ہے وہ ایک چودہ یا پانچ بارہ زمان کب سے یہ گر رہا ہے وہ ایک چودہ یا پانچ بارہ زمان کب سے یہ گر رہا ہے کبھی وہ احمد یہاں پہ آئے کبھی یہ اکبر ادھر رہا ہے جی علی اکبر دے نوکر علی اکبر دے نوکر ہاتھ ضرور چویے بولو حیدری سارے بولو حیدری نانا مجمع وڈے نعرے دی آواز کمزور ایمانداری نال حیدری بھائی کیا بات ہے کبھی وہ احمد یہاں پہ آئے کبھی یہ اکبر گھر بہ کے سوچی میں پڑھیا کی تو سنیا کی کبھی یہ اکبر ادھر رہا کبھی یہ اکبر ادھر رہا ہے اور چوکھے ماتمی بیٹھے ہو ماتمی نہ سنن تے کون سنے ایسی گلاں بابا کیل شاہ جی دعا کرے طالب علم دا جملہ سننا شیر سننا بھوان دا ذاکر گھر مجمع چنے ہویا زدار جھانگیریے دے چنے اوٹ بھوانا موجود عزت علی دی قسم علی اکبر پہ پڑھ دا کتنی داد دیو تے حق ادا ہوئے جڑا منظر پیش کرنا چاہنا گل کڑی پیا دا ادھے تے آمد ادھے تے اکبر تو کون
گیا وہ چلا جاوے، جڑا تھک گیا وہ چلا جاوے، ہاتھ چاہو حیدری۔ جڑا منظر میں پیش کرنے لگا گل مکمل سنے، پھر فیصلہ کرے جوانو گل کڑی پی یاد قرآن دے اتریاں پاریاں دی قسم، ہزاراں دی تعداد وچ مخلوق ہے کربلا گام شاہ لاہور۔ اس سطر تے منظر کی بنیا گلاں نال میں نہیں دس سکدا، سطر اپنا وزن آپ دسے سی، اتھے منظر کی بنیا تے بھوانے چ کی بننا ہے۔ علی اکبر دے ماتمی، علی اکبر دے نوکر سر چوے، میں گل کڑی پیا دا جی، زندہ بندہ بولے بھائی کیا بات ہے، بھائی کیا کہنے، ہاتھ علم دی شبی بنا کے علی اکبر دا ماتمی، علی اکبر دا نوکر بولے دم دم علی لال کلندر۔ چوک کر کے